تاں ݙس کوئی ساکوں کوئی۔ کہیں دا ناں کجل ہے۔ آہا۔ واہ واہ۔ واہ واہ۔ اے کیا بات ہے جی۔ کہیں دا ناں کٹی ہے۔ واہ واہ۔ اچھا۔ کہیں دا ناں بھولی ہے۔ اوئے ہوئے۔ واہ واہ۔ اے ݙاچیں دے ناں ہن۔ ہاں، اے ݙسیندے ونڄو نا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، میں ہاں ڈاکٹر محمد عباس، تساں ݙیہدے پئے وے کے ٹی وی نیوز۔ تے اڄ اساں موجود ہیسے خان اجمل خان صاحب تے میں وزٹ کریندے پئے سے چولستان دے علاقے دے وچ۔ تے چولستان دا جیڑھا اپݨا شہزادہ، ناں کیا ہے تیرا؟ شہزادہ ہے۔ تے چولستان دا شہزادہ، جناب دا ناں کیا ہے سئیں؟ شاہد۔ شاہد؟ محمد شاہد۔ محمد شاہد صاحب، جناب شاہد محمود صاحب، تے ایں ٹائم تساں اے چولستان دے اٹھ ݙیہدے پئے ہوسو سئیں؟ جی ہاں سئیں، اپݨے ݙاچے۔ اچھا، اے ݙاچے ہن؟ جی، ݙاچے۔ اے اٹھ کائنی اے، یعنی کہ اٹھنی؟ سان اے ٻیٹھے۔ اچھا، سان ایہو ہک ٻیٹھے تھیا۔ اے سان جیڑھا ہے؟ جیویں آپاں ڳویں دے سان چھوڑیندے ہیں، اٹھ۔ اچھا، اچھا، اچھا۔ اے ساریاں اے اونٹنیاں ٻیٹھے نے۔ اے ہیندے پچھوں ویندے، ہیندے پچھوں۔ اچھا، ہیندے پچھوں اے؟ جی ہاں، ہیندے پچھوں۔ اے سفر کریندے ہن۔ اے سفر کریندے۔ اچھا، اے ہک 1 منٹ گم تھی ونڄے نا۔ ہاں۔ اے رل رل کے ول بٹھے لتاڑ ݙیندے، بھڄ بھڄ کے اٹھ کوں ڳولیندے۔ اچھا۔ جی ہاں۔ تے ساکوں انہیں دے بارے ݙسیسو نا کوئی اٹھیں دے بارے اڳوں توݨی کوئی، انہیں دے بچے وی ہن؟ جی ہاں، انہاں دے بچے ہن، تقریباً ہݨ تاں ہن توݙڑے سال دے۔ ہاں، ہاں۔ او ڳن ٻدھیج۔ اچھا، اچھا۔ تے ہݨ جیڑھا نا اے والے ہݨ جیڑھا سویا ہویا ہن ساݙا، ہاں، ہاں۔ او جنگل وچ رلیاں کھڑے۔ اچھا، اچھا۔ انہاں دے تقریباً کہیں دا 15 ݙینہہ دا بچہ ہے، کہیں دا مہینے دا ہے۔ اچھا، ایکوں کوٹھی تھل کیوں آکھدے؟ جے تاں ہک بھائی میں ٹٻے ہن، تساں تاں کوئی جا تاں کائے نہیں اتھاں۔ اے بھائی جان ایویں ہائی کوٹھی ہے۔ ہاں، ہاں۔ ٹٻے دے وچ۔ ٹٻے دے وچ۔ کئیں بݨوائی ہے او کوٹھی؟ او پتہ نہیں کݙݨ دی بݨی ہوئی، ݙاݙے ساݙے کہندے نے اڳے دی بݨی ہوئی۔ اچھا، اچھا، یعنی کہ ساݙے وݙے آکھدے۔ ہاں، ہاں، ہاں۔ او جیڑھی اتھاں جیویں کوٹھی تھل بݨی ہوئی تے ول او مشہور تھی۔ اچھا، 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 ٹھیک، ٹھیک ہے۔ دریائے ہاکڑا توں پہلے دی کوئی ہوسی۔ جی، جی۔ ٹھیک، ٹھیک ہے۔ پہلے بڑی والے دریا ہاکڑا آیا تے والے سارے اے اتھاں ٹھکر پئے ہن سارے۔ جی، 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 جی۔ تاں اے ہݨ اے ساریاں ہن اونٹنیاں ݙاچے ہن۔ اچھا، انہاں دے ناں شاں رکھی ودی اٹھاں دے؟ جی، ناں ہے۔ کیا یار، کوئی ناں؟ بس کہیں دے ناں ول ٻئے ساݙے اپݨے ناں ہیں۔ اچھا۔ ہاں، سئیں ایندے وچ ٻکی ہے۔ ٻکی ہے۔ جی ہاں۔ ٹھیک، ٹھیک ہے۔ ڈھیر ناں ہے، کہیں دے ناں کٹی ہے۔ کٹی ہے۔ جی ہاں۔ سارے ناں ناں رکھی ودی، علیحدہ علیحدہ۔ جی ہاں، ناں ہے۔ انہاں کوں ناں ول اساں ٻلیندے ہیں، ول کھڑ ویندن سارے۔ کھڑ ویندن۔ جی ہاں۔ اچھا، ہݨ اتھاں کر کئی ایسی ݙاچی ہے جیڑھی تیری آواز سݨ گھنے؟ ݙاچی آئے اپݨے سارے ٻیٹھے جیڑھے نا، آواز سݨ تے اپݨے کول دا کہنا ہم سے اوئیں۔ اوئیں۔ چھت تے کھڑے رہندو۔ اچھا۔ جی ہاں، نہیں اسی لائے۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ ڳئیں آ ویندن نا؟ ہاں، کل مارو۔ ڳئیں آ ویسے نو۔ ہݨ اتھاں کہنا ہم سے نو۔ ہاں سئیں، اے چوکھا دودھ ݙیندین؟ دودھ، انہاں دی طبیعت صحت ٹھیک ہووے تاں اے ݙے ݙیندین کوئی تقریباً۔ اوئے ہوئے، میں ݙر ڳیا۔ 4-5 کلو ہک ݙاچی ݙے ݙیندی ہے۔ ہاں، ہاں، 4-5 کلو ہک ݙاچی۔ صحیح ہوندا ہے۔ اے کجھ تھیاں ونڄن خراب، انہاں کوں ہݨ اساں چھوڑ ݙیسوں اڳلے مہینے۔ چاچا سئیں، اے کیا کریندے پئے وے اٹھ کوں؟ اے اس دی کوڑی پھٹی ہوئی ہے تو او پٹ کے ݙیندا۔ اچھا، اچھا، اچھا۔ ݙکھدی ہے۔ اچھا، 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 ٹھیک، ٹھیک۔ چیک کریندا پیا۔ اچھا، تہاݙا نشان کیا ہے سئیں؟ آؤ نا، میکوں ݙکھاؤ۔ نشان سئیں اپݨا 3 نمبر۔ 3 نمبر۔ اچھا، اے پچھوں 0۔ اچھا، اے 3 نمبر، اے ہا، اے لکھیا کھڑے ایندے ݙاچی دے، ایندے اتے۔ بس ایندا جو تھوڑا وکھرا ہے، اتے والی الف وکھری ہے۔ ہاں۔ جیڑھا اپݨا دانگ ہے، فی الحال او دانگ ہے، جیویں اوندا جو۔ اچھا۔ ٹھیک، ٹھیک ہے۔ اے بچے وی ٻیٹھے ہن ایندے وچ تے؟ اے نہیں ݙاچیاں دے بچے نہیں نا۔ اچھا، اچھا۔ چوہے نے۔ اچھا۔ اے 3 نمبر پچھوں 0۔ 0۔ اے بچہ ٻیٹھے نال۔ چوڑے دے۔ پرلی سائیڈ توں بچہ ٻیٹھے۔ جی ہاں۔ اچھا۔ کیا ماحول ہے سئیں۔ تاں انہیں دی اپݨی چولستان دا، ریگستان دا بادشاہ۔ ایویں نا سئیں؟ بادشاہ ہے۔ بادشاہ ہے سئیں۔ تے ہݨ انہاں کوں چھوڑ ݙیسوں اڳلے مہینے، 2 مہینے تک نا۔ ہاں، ہاں۔ اے ول جا ویسن، او سدھا کوئی بارڈر تے پڄ ویسن، کوئی کتے پڄ ویسن۔ اچھا، ایکوں تساں ہݨ انہاں کوں چھوڑ ݙیسو؟ جا رہے ہیں، رہے کڈھیسن، کݨکاں کڈھیسن نا۔ ہاں، ہاں۔ ول انہاں کوں چھوڑ ݙیسوں۔ اچھا۔ ول کریسوں جݙاں کپاہواں کوں ہتھ لڳدے۔ ٹھیک ہے۔ کٹھیاں۔ اے والے بارڈر توں ویسن پیاں؟ او بارڈر کوئی ملک پھیرا نہیں۔ اچھا۔ یا ول انہاں دا ہک میلہ لڳدے۔ اچھا۔ کوئی 70-80 موٹر سائیکل ہوندے، کوئی بندہ ہوندے، ݙو ݙو او ایندا میلہ کتھاں لڳدے؟ میلہ کیا لڳدے، موٹر سائیکلاں تے بندے ویندن کٹھے تھی تے۔ اچھا۔ انہاں دے گلپ کرݨ۔ ہاں۔ اے ایں سائیڈ کول ویندے پوندن فورٹ آباد والی پاسے کول۔ اچھا۔ جیندیاں ونڄن کٹھیاں کریندے آندن۔ ٹھیک ہے۔ تے ول اے اڳلی سائیڈ کول ویندے پوندن، جیندیاں ونڄن کٹھیاں کریندے۔ اچھا۔ انہاں دے ول ساکوں پتہ لڳ ویندے فلاݨے دے پاسے ساݙا جانور کھڑے، فلاݨے دے پاسے ساݙا چی کھڑے۔ ٹھیک ہے۔ ول اساں جاواں تے ایں چدربے دے کول آندے۔ ٹھیک ہے۔ ݙوجھا ول ساݙا نشان ہے نا۔ ہاں، ہاں۔ ساݙے نشان لڳے۔ نشان لڳے ہوئن کہ اوں نشان توں تساں ڳول آندے وے۔ اساکوں ݙس ݙین بھی تہاݙے نشان آلی۔ اچھا، اے ݙاچیاں جن تے ویندین، کٹھیاں ویندین یا؟ بس کھڑیاں کٹھیاں ویندین، کوئی ول ترٹ پروٹ ویندین۔ ترٹ پروٹ وی ویندین۔ ہݨ کٹھیاں ویندین۔ اچھا، اے ہن ساریاں اونٹنیاں ٻیٹھن ہیں ٹائم تے، اٹھ انہاں دے وچ ہک ہوسی۔ اٹھ ہی ہک انہاں دا ٻیٹھے سن۔ ہاں۔ ٻیا ساریاں اٹھنیاں ٻیٹھن، جیڑھے ہن انہاں اٹھنیاں دے نر۔ ہاں۔ اٹھ ہن۔ ہاں۔ او سارے ٻدھیج ڳئے، وک ڳئے۔ وک ڳئے۔ جی ہاں۔ او میاں والی پڄ ڳئے۔ اچھا، ہݨ ایں اٹھ کوں تساں کتھائیں سائیڈ تے گھنو تاں اے ویسن پیا پچھوں؟ جی ہاں، اے ویسن پیا۔ اے راڑ تے ہݨ سارے اٹھی پئے۔ اٹھی پئے، ہݨ اٹھ کوں اگر پکڑ گھنوں؟ اٹھ کوں اتھاں ہی پکڑ گھنوں تے اتھاں ٻیٹھے رہندے۔ اچھا۔ اٹھ کوں ایویں تھولا بہت انہاں کول اوڈھر کرو یا چھکو جا کہیں پاسے کوں۔ ہاں، ہاں۔ ماشاءاللہ، یہ ہے چولستان کی آوازیں، یہی آوازیں ہیں۔